Salam, salut, j'espère que vous allez bien. Inch'Allah, تكونوا كامل بخير ولا خير. En fait, je suis du retour pour le YouTube parce que ça fait longtemps que j'ai arrêté. En fait, j'avais plein de trucs, surtout au niveau de... Parce que j'avais une formation très longue, j'ai déménagé, j'avais une vie en fait. J'ai arrêté pendant un an et puis là, je suis du retour. Et j'espère que vous allez bien. En fait, c'est difficile de revenir sur les caméras et tout. On dirait que ça fait un peu la première fois que je filme, malgré que j'étais toujours présente sur l'Instagram. Mais en ce moment, juste parce que j'ai fait une vidéo juste pour vous montrer que راني راجعة وراجعة بقوة. بقوة. Et surtout, j'ai envie de faire pas mal de vidéos. C'est pas, en fait, j'ai envie de changer parce que comme j'ai vécu dernier temps, plein de choses. Mais حابة نرجع بواحد la méthode. مانيش نحكي غير على بوتي ولا حابه نحكي على بلان على ميز اكسبيريونس بيرسونيل كومون جي ترافيرسي دون لا في سورتو على ديفلوبمون حابه نبارطاجي حوايج معاكم باش باش تبدلوا حياتكم سي با بور مونتري كومون مون ستيل دو في جي با انفي دافوار اون نحب نكون هذيك يوتيوبرز اللي قاعده توري في دارها وفي لي زابي وفي لبستها باش توريكم لو كونسيبت تاع حياتها باش بور فوز انسبيري باش تعيشوا هذيك اللحظه ومن بعد تخرجوا من لا فيديو تخرجوا افيك اون انرجي نيجاتيف وتقولوا نو جي با انفي علاش هي عايشه حياتها على انا ماشي نو سي با سا دو تو مون كونسيبت دو سيت فواسي مون كونسيبت سي كوا سي دو ان شاء الله نعطيكم دي زيدي باش تافونسيو في الحياه جو بارطاج مي اكسبيريونس باش بور هادوك سورمونتي لي ديفيكولتي باش تفوتوا تجاوزوا كل ما هو صعيب pour des petits projets surtout les femmes اللي قاعدين في الدار باسكو سي فري مع الولاد لا ريسبونسابيلتي كاين بلان بارامتر يعني يخلوك تولي كوم عندك ان هانديكاب باش انا جي باسي انا عديت على الشيء هذا كامل وحابه ندير دي فيديو سوا بور لا بوتي بور لو فيزاج لي شوفو تو بور لو ريجيم pour plein de choses aussi حابه نعطيكم des astuces aussi pour كيفاش تحلوا المشاكل avec une douceur avec un moral un peu avec un calme surtout les filles اللي حابين يقراو il faut parce que في الدنيا هذه شوفوا si vous avez un travail si عندكم خدمه والخدمه هذيك قلقانين منها وكل شيء il faut changer parce que la vie ça passe vite, il faut faire des formations, il faut faire des études, surtout pour les femmes comme à mon âge, à 40 ans, donc il y a beaucoup de solutions. J'ai 40 ans, c'est fini ma vie. Non, la vie ما عندهاش un chiffre, la vie ما عندهاش un chiffre, surtout, je قلت لكم قبل, toujours prenez un peu une heure ou un quart d'heure dans la journée, uniquement pour vous. Voilà, pour être un peu épanoui يعني تكوني سعيدة وانت في حياتك عندك لازم تخلقي جو لنفسك وما تكوبيش حياتك على الاخرين جامي الحياه لازم تكون وعلاش ربي خلقنا كان عنده ديفيرون باسكو نكملوا بعضنا وكل نحب نولي كوبيا الاخرى وعلاش انا مخلوقه وما جيناش للدنيا هذه جينا يعني باش نتباهاو على بعضنا باللي فواتور باللي ميزون اروحش في روتيني نو جينا للدنيا هذا عندنا ان بوت عندنا رساله راح نبعدوها سواء تعاوني العباد سواء السعي هو يفو tu trouves c'est quoi ta mission sur cette terre انا هي اللي حابه يعني عندي بزاف حوايج راه نحكيهم لكم مي بصح يجوا اون فور ميزور يجوا وحده ورا وحده وكنت تحبوا ندير لكم لي ماسك بور لو فيزاج يا با سوسي باسكو جي با مال دوسي دي استوس عندي حوايج بزاف بور لي شوفو باسكو انا لي شوفو اوسي et voilà مالا تبعوني ان شاء الله في بيانتو ان شاء الله شاك سيمين ان شاء الله نحب ندير او موا 2 فيديو في الاسمان لا قدرت ان شاء الله لا قدرني الله ومن بعد كاين بزاف دي سوجي اكتبوا لي واش حابين نحكيو لا كان عندكم دوطخ سوجي نحبوا نحكيو مع بعضنا بوركوا با ابري نعطيكم بلان باسكو انا جي بوكو دي تيموانياج في حياتي بني كاين ناس سيتي ils m'ont traversé mon chemin, mais j'étais comme une porte-bonheur pour eux. Alhamdulillah, j'avoue. Même pour moi aussi, j'ai traversé des chemins. Oh là là. Mais alhamdulillah aussi, j'ai surmonté les étapes.
وفوالا اوني لا. جيمغا بيان تعاونوني باش القناه تاعي ترجع كوم افون وتطلع شويه شويه. الي ابيانتو ان شاء الله. prenez soin de vous et essayez toujours. prenez un peu de temps pour vous, uniquement pour vous. même عندك الولاد، عندك الدار، عندك الخدمه، خلي au moins 1 heure dans la journée uniquement ليك وحدك. فوالا ديري خلوه بينك وبين روحك. هذا هو لو بوت تاع باش نبقاو شغل نجدوا الحياه. فوالا تتجدد الحياه بيان سور، باسكو سي كل حاجه نجددوها، باسكو الارض خلقت في الدوران والدنيا كل خلقت متحركه، يعني احنا ما خلقناش ثابتين. الوغ مالا ديما راح نتحركوا كيما ديما كان جديد. هيا مالا نقول لكم ابيانتو، تشاو تشاو.